السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دینا پسوس دا مادر علمی ام المدارس دارالعلوم حقانی خطیب او دا حضرت فخر المحدثین شیخ الحدیث مولانا عبد الحق صاحب رحمہ اللہ تعالی ونور اللہ تعالی مرقدہ دا غی خادم خاص د ډیرو کتابونو مصنف د جامع ابو هريره رضی الله تعالی عنہ بانی او محتمم او د مسلم شریف شارح چې دا غي شرح تقریبا سوار لس جلدونه راغلی دی چاپ شوی دی. نو هغه شخصیت غیب خطاب کوي. الله تعالی دې موږ او تاسو ته د پوهې او د عمل توفیق راکړي. الله تعالی دې لدي پا عمر کے برکت واجی. الحمد لولیه وصلاة على نبیه وعلى آله وصحبه المتادبین بآدابه اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله مولانا العظيم. مخدوم مکرم برادر معظم حضرت شیخ طریقت پیر مکرم او زمو د ټول محبوب او د خپل مرکز چشم و چراغ د خپل عظیم والد عظیم امانتون و امین و ترجمان او جمله علماء و مشایخ فضلاء و سالکین طریقت و طلباء اور جملہ حاضرین اور سامعین گرامی قدر، زد حضرت دے شکر گزارم جدا سے مبارک محفل کے مات ہے پک برخمرا کا اور توجویرا تو کا ادائی عنایت تے حضرت سے بجوندے اور مشر حضرت سے داغم دغے والحانہ تعلق علماء و مشائخ نہ ادنا طالب علم بلکہ ادنا مسلمان سرب اگر رویہ کولا چکم رویہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کولا. اللہ دغر روش تر قیامت پٹولوں کے نسل بعد نسل قائم و ساتھی. نن منجا مشوی روحانی اجتماع دا ڈیرا مبارک مخکے مارس کرے اور نن بیا خبر تکراروں چ دل تر عالم دا منظر گورم انوارات برکات دا مبارک منور چہرے دا دخل گئے و حجوم مبالحیات و طلب و تڑب و ذکر و شغل درود دا ٹول مناظر گورا ماں مجھے ایسے لگا ایسے لگا ایسے لگا گویا آج اللہ نے مجھے دنیا میں جنت میں داخل کر دیا ہے. جو میں خبر دلتا نہ دنیا تھا نہ دولت تھا نہ روٹائی تھا نہ کچھ مال لینے کے لیے نہ کچھ دولت لینے کے لیے بلکہ پیارے پیغمبر کی محبت لینے کے لیے. ہم ہوئے تم ہوئے سوکھ دو مشرق نہ سوکھ دو مغرب نہ سوکھ دو جمال شمال پنجاب نہ لڑ لے تھے نا مخ کے نہ مخ کے پروگرام کے جو خلق راضی التب امنگ تراشی حیرانی کو چرت چرت ذہن راضی. ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے ان کی زلفوں کے سب اسیر ہوئے. پزور آئے نورم پزور آئے. اور بلا خبر راغل آئی ڈے پلب ڈر پر اشتیاق ڈے پلے ڈے پر جذبے ڈیر جنون اور ڈیر عاشقانے والے ہیں نا انداز کے تاسو نہ شش نہ پتہ لگی چہرے نہ پرہیز لگی اشتیاق نہ پتہ لگی بشاشت نہ پتہ لگی دا بر خلق سور پہ آرام ناس دے دا مخامخ دم سٹور کے او برا او گورا دمرا سکون دمرا آرام دمرا استماع حسن حسن استماع حسن سماعت دا روحانی تربیت برکت دے. نو درتوایا ملوگو آج
جب تم یہاں سے جاؤ گے تو اپنے ساتھ کیا کچھ لے جاؤ گے؟ انشاءاللہ جب یہاں سے جاؤ گے تو کوئی دامن اور کوئی جھولی بھی اللہ کے فضل و کرم اور اللہ کی مغفرت عنایت اور رزق حلال سے اور انوار و برکات سے محروم نہیں جائے گی۔ امام بخاری اور شاگرد فربری تاسو پشان دا غیو طلب تاسو دے حسن سمات نظار سم دا حضرت تربیت تے پہ جوانی کی خودے قبول کو اور دغا منظر دے ولل آخرت خیر لک من اولا اللہ دے دا پیغمبر امتیانو پاکیم اور دا دی پاکیم اور تاسو تو پاکی دے اللہ دا قبول کی۔ نو امام بخاری شاگرد فربری ستاسو پشن حسن طلب و محبت و والحیت و جنون سبق تناس تے امام بخاری استاد تے یو طالب یو استاد نیم گھنٹا پیرڈ دے امام بخاری رحمت اللہ علیہ ورتا حدیث نیم گھنٹا کے پورا حکم سبق وہ طالب یو جوش یو ولولی یو جنونی یو ارمانی رشتن طالب اگر تا حسن سماعت سلیقہ حاصل ہوا تندائخ کولے توجہ لکا استاس توجہ دلتا دا حضرت زیارت و ملاقات لاغا توجہ کل استاس تا استاس داغا انداز اولی دو سٹائل اور استاس بے شیر دے طلب خود دیر دے نیم گھنٹے نور آواغشتا اور پورا شوا طالب اگر سے طلب کے نیم گھنٹے بلا نیم گھنٹے بلا لوگو آدھ گھنٹے کا پیریڈ تھا لیکن طالب علم کے حسن سماعت اور کمال اشتیاق کی وجہ سے امام بخاری نے 3 گھنٹے حدیث پڑھائی۔ طالب وہ آخر سے چہرے بندے پج مردگی رہا تھا تقاضے میں انسانی فطرت ہم دے کوشش کولو چھ دا خپل تقاضے دباؤ کما وہ فطرت دے۔ امام بخاری وہ سنجیدہ اور حکیم و دانا اور دیر لوے محادث ہو دا طالب دا سٹائل نمبر تو پتہ ہو لگے دا ستلے شوے دے ان پر دے خبر ہے کہ میں حدف دے دا امام بخاری ورطے بچیا دے وقت پا عالم نظر واچوا کتاب بند کو عظمہ خبر واورا سوک پر لوبوں کے سوک کھیلوں کے سوک پر گڑاگانوں سے سوک بربڑ پروگراموں کے سوک اوریان اور غلط اجتماعاتوں کے اور سوک ظلم کے تشدد کے حکمران پر جبر و استبداد کے وزیران پر غلاؤں پر ڈاکوں کے اور دا ملک ٹول قیادت اور سیادت اگر زمانے کے دا چلو ننم دا چل دے دا ڈور پر لوٹ مار کے شروع دے اور بچیاں سوک پر باغنوں کے اور سوک پر سمکھوں کے سوک جادادونوں کے سوک کارخانوں کے سوک دکانداری کے ٹول و حدف مال دے مال حل من مسیج نور مال شتکا نشتا خیٹے ڈکے گی نا اور مرے گی نا وانتا تو بچیاں تا زتا سٹول تو وائم حضرت پر اجازت وانتم اور تا سٹول وائم سبحان اللہ کما مخاطب بچے امام بخاری اگر ادنا طالب علم تکڑے وا اگر مخاطبہ دا حضرت موجود گئے کہ زتا سٹول تو کم ہو رہی امام بخاری نہ کل کون امام بخاری ورتے ورتوے وانتا اور تب بچیا دے وقت کے محن نبی صلی اللہ علیہ وسلم و رسول ہی دلتا روحانی مجلس کے علمی مجلس کے حدیث مجلس کے عشق رسول مجلس کے ذکر مجلس کے تعلیم تدریس مجلس کے وانت محن نبی و اصحاب ہی اس وقت گویا معنوی طور پر اور روحانی طور پر تم پیارے پیغمبر کے دامن میں بیٹھے ہو۔ اور لوگوں میں تم سے کہتا ہوں وانتم تمہارے ہمارے بڑے حضرت اور حضرت پیر صاحب دانت برکات ان کے مجاہدے ریاضت تاریخ تربیت محنت جد جہد اخلاق شرافت کے پیش نظر مخلصانہ توجہ اور دعوت کے پیش نظر آج تم بھی وانتم مع النبی صلی اللہ علیہ وسلم واصحابہ گویا روحانی طور پر مانوی طور پر آج تم سب پیارے پیغمبر اور صحابہ کی صحبت میں بیٹھے ہو۔
قسمت کیا ہر ایک کو قسام ازل نے، جو شخص کے جس چیز کے قابل نظر آ۔ انشاءاللہ حضرت سے مونگا ٹول وعدہ دا دلتا لینے کے لیے آئے، دلتا سیکھنے کے لیے آئے، دلتا اس کے رسول کے لیے آئے۔ انشاءاللہ جان دے دیں گے، مال لٹوا دیں گے، اولاد کٹوا دیں گے، راستے میں چل پڑیں گے، مجاہدہ کریں گے، بھوک برداشت کریں گے، فقر برداشت کریں گے، لیکن پیارے پیغمبر کا مشن نہیں چھوڑیں گے۔ سنگا بدایو خبر پیش کو ماں بے اخبل خبر ختمم تاسو ڈیلر زین راغلی یو محبت دیو ولولا زین چلا من دے ڈکا جی حضرت خواس مالا مال کری ای مو طالبان و خبر پکی راشی من تم پکی فیدہ ہوشی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم محفل تے او کس رالو بڑا دے ضعیف دے کمزور دے شنڈے وچے چہرے بیتولا بیڈولا وگے تگے او دل تکیم استدلو مجلس کے اور ذکر وار دلو اسباق وار دل قرآن وار دلو صحابہ کرام شان اولی دلو بے اختیار شو او یا رسول اللہ بزم مسلمان شم او ما کلمہ دادے ہوئے لا کلمہ وقت ہوئے لا او ما پخپل مدرسے کے داخل کا وائے سبحان اللہ دے ماحول کے ویلے شم حق بجانے بیم چی ما پخپل خانقاہ کے داخل کا وائے سبحان اللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمے دے بکور تلے گو ارادہ دعویٰ دے مدد ہو کئی یو صحابی خوخ ورلور کا حضرت علی رضی اللہ تعالیٰ خپل پٹکے ورلور کو اگرے باپ کلی پیغمبر محبوبہ چھے دل تراغر یام اس میں دے زین جنازہ اچھتے گی زی وطن تا واپس لزم عشق شناوران محبت تو سیک روح ہے مگر جو ڈوب جائے وہ پکا ہے آشنائی کا۔ پیغمبر سے ملگرو تو اوکا تل پر اشارے پوشول ٹول و منڈکا یو دیکھوا یو آخوا یو بلخوا خلقہ پیغمبر مقصد داو دادا قرآن طالب علم دے دادا اللہ نم ازدکون کے دے ذکر اللہ ازدکون کے دے دا خانقہ یو رکن دے دا مدرسے یو طالب علم دادا ملمستیا پکار دا روٹائی راوڑائی غم یوکائی ٹکال راوڑائی غم یوکائی وربش دیوی غمی اوکائی او غیر ناول پیغمبر خپل ٹولو بی بیانو تا کورن دے چانی اولے گل روٹے راوڑے ملمدے دے پیغمبر دا ہر کورنا اگا پیغمبر چالا برکتا ہوا کے مرغانو تا سن کے میانو تا او پسنگلو درندگانو تا رسک روٹے ملا دے گی اگا پیغمبر چادا وجہنا ٹول کائنات دا رسک نظام روان دے ٹول کائنات قائم دے اگا پیغمبر پا کور کے فاقدا پیغمبر ازواج متحرات طول بی بیان نحوالا اغیب کورون کے فاقدا پداس عالم کے پیغمبر صلی اللہ علیہ وسلم لگ پریشان شو اشارہ ہو کا صحابہ کرام لارل ننکشہ دعویٰ چا ابو بکر صدیق پکور کے فاقہ عمر فاروق پکور کے فاقہ عثمان نورین پکور کے فاقہ حضرت علی پکور کے فاقہ طول حاضرین صحابہ کرام کورون کے فاقہ سلمان فارضی طولوں کے مشر تجربہ کار اور ہر لحاظ عقل مند دانا و بینا و خیال عرضیوں کو استاد جی مت اجازت را کا اغزر کے حضرت سلمان فارسی قتل جس پیغمبر رنگ بدل شو اور طالب علم پر لوگ خپش ہو تو بے چینی خپش ہو سلمان فارسی استاد جی مات اجازت را کا زد در روٹے غم کو ما مقصد داو پیغمبر نے روچت غم پیغمبر پر تا گوری او خپکے گی روٹے نشتہ طول فاقے سر دی سلمان فارسی را اوچت کو اور جماعت نے باہر اوخ کرو اس جاوی اور روان دے خدایا ما دا پیغمبر نا دوی خراوار اولو مالتے پیغمبر درد و عالم اور دا غم نا بے غم اشی لیکن اللہ اس ما تا ہدایتو کا زما پل کور کے فاقہ دا روٹائی با کم دے نرالم اسباب با کم دے نرالم وسائل با کم دے نرالم را اوچت کم اوخ کو اللہ ستامز مل بدے پی پیغمبر مل بدے زما مل بدے لیکن اس ما حالت زارتا تو معلوم دے اللہ پاک ورطا الہام کو سلمانہ دیغ لارشا فاطمت الزہرہ دے پیغمبر لخت جگر نور نظر جگر الگوش محمد حضرت فاطمت الزہرہ رضی اللہ تعالیٰ نہ کورتا نیغرا روان شو ور اٹھا کولو ور اٹھا کولو ور دستک ور کئی سوک جواب نور کئی آخر اگر نزدے رالا سوکے وی سلمانیم
سوکے سلمان یم خسنگ راغلے سلمان کتہ کلہ داس بے وقت نہ راغلے اگر ورتوائی اگر ورتوائی اگر ورتوائی عرض ورتکائی زما دا پیغمبر پکور کے فاقدا صحابہ کرام پکورن کے فاقدا خلفائے راشدین پکورن کے فاقدا ما تا خیال رالو دے میرے اوچت کو چھ پیغمبر دن توجہ بل خواشی باہر میں روخ کرو اللہ پاک ماز لگے ترہ واچو لے ستا کور ترہ خالے ہم ستا دا پلار پکور کے فاقے فاقے دے صلی اللہ علیہ وسلم صحابہ کرام پکورن کے فاقے دے دل روٹے انتظام فاطمہ الزہرا ورتے صبر ہو کا صبر ہو کا صبر ہو کا لگ ادرے گا ماں تو دروازے نہ ماں تو پلار ملما تو رحمت العالمین ملما بخالی نہ لے گا ماں کور کے لاڑا یو اڑخ کے بل اڑخ کے یو گٹ کے بل گٹ کے کونا کونا چھان مارا کچھ نہ ملا گندم نہیں ملی جو نہیں ملے روٹی نہیں ملی آٹا نہیں ملا روٹی کے ٹکڑے بھی نہیں ملے کوئی ایسا برتن جو قیمت چکا سکے کوئی ایسے لحاف جس کی قیمت ہو سکے کوئی ایسی چادر جو بازار میں بک سکے نہیں ملا پریشان بیار آلا ورطوئی سلمانا سلمانا بنا وقت بکو خپا نشے ذکور کے یما زما مجبوری دادا چھ بار نشم تلے بل سر رشتنا زما پکور کے فاقہ دا حسن این فاقے سر دی سلمانا دا زما دا سر تو پٹھا رہا دا ما تخپل بار رحمت اللہ العالمین را کرے دا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آبرو دا دا پیغمبر وقار دے عظمت دے سلمانا ما دروازے میں خالی مزا زما دا پلار خانقاہ زما دا پلار دارالعلوم زما دا پلار جامعہ زما دا پلار مرکز آغا دلتا ملمر آغلے دے زما دا سا درد و پٹا والا زکور کے والا زبر گزارا حکم التلار شا بازار تا مارکیٹ تا دکاندار دے شم عمی نم دے یہودی دے اگر سر امنگ معاملہ دا زما دو پتا ورطا کیے دا ورطا یا دا دا پیغمبر دو پتا دا دا محمد الرسول اللہ دا یور دو پتا دا اگر آکرے دا دا گانا کیے دا ما تا ور بشرا کا ارطا ملما دے زبخ پلا سا آنم او اوڑا بخا غم او دا پیغمبر دا ملما دا روٹے بغم کو ماں دیوڑی سے پھینک دیا حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ حیران سرگردان پریشان اللہ یہ کن کا تو بٹا ہے یہ کس کی آبرو ہے یہ کس کا حیا اور شرم ہے یہ کس کا وقار ہے یہ کس کی عظمت ہے اور قربان ہو رہا ہے بازار میں جا رہے کس کے لیے نبی کے مہمان کے لیے کس کے لیے قرآن کے طالب علم کے لیے کس کے لیے اللہ کا نام اور پیغمبر سے درود اور ذکر سیکھنے والے ایک سالک کے لیے دوپٹہ جا رہا ہے اگر پسر کے خدا کلے پہ سینے لگائی پہ جلا جلا روان دے خدا دا منظر مانتر کو بازار تو رہا سکھو تپوس گئی شمام دکاندار چاورت آگا دے ہوتی شمون آلتا دے آلتا ورا غلو او دل آرد دو پٹے لاس کی نیوانے او چاریو چاریو خبر نشی کولے دے جرانا شمعنی یہودی اور تولے دل دے اوخ کو نے ڈک دے اور لے رپے گی بدن لرزے گی شمون ورطوے سوکے اگر سلمان ہا سلمان مسلمان اور سلمان غلام نبی آخر زمان سنگر راغلے دا اللہ اس کے دسنی والے دی سلمان درک ابو کو وی دا دو پٹلا دا دا سیدہ فاطمت زہرا دا پیغمبر لخت جگر نئی جگر گوش ہے نور محمد اور دا دا آخر دو پٹلا دا غد پلار دا محمد صلی اللہ علیہ وسلم ملمر آخر لے دے اگر دا آخر پا حلکے کے داخل شوے دے اللہ نم از دکائی لیکن لگا تگا پر آخر لے دا پیغمبرم پریشانا صحابہ کرام پریشان سلمان فارسی وائی میں اگر ملمر دا فاطمت زہرا کور ترا وسترو فاطمت زہرا دا پر دو پٹلا کا دا گانا کے دا پا بدل کے اور بشے واخلا ملمر دا پارا شمون چی دا خبر وار دل حیران ڈوب شو سوچ کے لارو پل کے جھکا دی غور کئی سلک شان تا مراقب شو دینا پس سوچ ور ترالے کتابونوں کے تخیل کے اگر دلو
ورتوی سلمانا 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 تم مسلمان ات پیغمبر محمد الرسول اللہ نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم دت دا معاملہ وہی ماں پخپل کتاب کے لیے دلی دی پتورات کے میں دا خبر مطالعہ کرے دا دا نبی الزمان نبی آخر الزمان دا ختم نبوت یو دلیل دام دے چی دا غیر لور مبارک دو پتا لخت جگر نور در جگر گوش محمد دا غیر لور مبارک دو پتا اب دا قرآن یو طالب علم دا ذکر یو سالک دا خانکا یو نام اللہ کا لینے والا اور دا تغاو دا قرآن طالب علم اگر دا پنبستیا دا پارا دا غیر لور دو پتا با بازار تا یہودی تنزیح اپا بدل کے میں آخائی وربش حاصل آئی وربش میں داغے لو خپلہ سرا آرائی بیا بے غگی اور بیا بے روٹائی پخائی اور بیا بے ملما مل رستیا کائی دا خبر من پتورات کے دا سلمانا تم بھی برحق ہو نبی آخر زمان بھی برحق اور سلمان بھی برحق تمام مسلمان بھی حق برحق نبی کا قرآن بھی برحق جو میں نے پڑھا تھا وہ میں نے دیکھ لیا وہی یہودی میں ہوں میرے پاس دوپٹہ آیا مجھ سے جو لینے کا مطالبہ کیا گیا اور اللہ کے ایک نبی کے مہمان کی خدمت کے لیے یہ جو بھی لے لو یہ دوپٹہ بھی لے لو تم چلے جاؤ پیغمبر کے مہمان کی روٹی کا فکر کرو انتظام کرو اور میں غسل کر کے کپڑے بدل کے پیارے پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم کے پاس پہنچاؤں غسل کو کپڑے بدل کے پیغمبر ترا لو اور پیغمبر صلی اللہ علیہ وسلم پدے معجزے اور عقیدہ لو مبارک پدے قربان ہے کلمہ پڑھ کے نبی کا غلام بن گیا خلقہ مبارک شاہ مبارک شاہ دنن پروگرام دنن اجتماع اگر مشن دے چھے کم پیغمبر را کرے دے خلفہ رشدیر را کرے دے منزل افسانی را کرے دے شاہ ولی اللہ را کرے دے اولیاء را کرے دے امونتا مشر شیخ را کرے دے نم داغی جانشین داغی پلائے روان دے دین زمون پشان دا حقانی فاضل دے دا پلا دا علوم اور دا معارف و امن دے اللہ دے دا ٹولی بیماری دے ختم کی اللہ دا گلشن قیم دامو ساتھی انشاءاللہ انشاءاللہ جب تک تن بدن میں اور رگوں میں خون اور جسم میں جان ہے ہم اپنے پیارے پیغمبر اور صحابہ اور جمیع امت کے اولیاء کا یہ مرکز اس کا دامن نہیں چھوڑیں گے دے شکر گزار ہم حضرت ماتا فوراً وقت مرا کو اور اکرام امو کو اور داغی احسان ماں ورتارزو کو دا ماں دا پارا یو اعزازم دے او ماں دا پارا یو عظمتم دے او حقیقت کی استنادم دے اللہ پاک دے دی سورے پدے ٹول امت قیمو ساتھی اللہ دا گلشن آباد و شادابو ساتھی واخر دعوانا ان الحمدللہ رب العالمین